سیدہ عذرا بخاری کوں کہ او آون سٹیج تے اپݨا مقالہ پیش کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نبی دی آل تے سوہݨے نبی توں نسبت ہے۔ نبی دی آل تے سوہݨے نبی توں نسبت ہے۔ میکوں ہے ناز جو صلی اللہ توں نسبت ہے۔ میݙے خدا نے میکوں صبر ایویں نہیں بخشا۔ میݙے خدا نے میکوں صبر ایویں نہیں بخشا۔ اوکوں خبر ہے میکوں کربلا توں نسبت ہے۔ دنیا دی کہیں وی زبان دا دارومدار اوندا ادبی خزانہ ہوندا ہے، جیڑھا نہ صرف اوندی تاریخ تے ارتقاء دا گواہ ہوندا ہے، بلکہ اوندی بقا دا ضامن وی ہوندا ہے۔ بالکل اسی طرح سرائیکی زبان دا ادب وی موجود ہے تے ایں زبان دا ٻہوں قیمتی خزانہ ہے تے سرمایہ ہے، جیکوں کئی حصاں اچ تقسیم کیتا ونڄ سڳدا ہے۔ وݙی تقسیم تاں نثری ادب تے منظوم ادب دی ہے پئی۔ وت جیکر صرف نظم کوں گھدا ونڄے تاں اوندے وچ دینی تے مذہبی ادب وی ٻہوں زیادہ ہے۔ اگر صرف دینی ادب دے وچ ݙیکھوں تاں واقعہ کربلا دے اتے اتنا کجھ تخلیق تھیا ہے جو ایندا احاطہ کرݨ مشکل ہی نہیں، ناممکن وی ہے۔ محققین دا خیال ہے جو سرائیکی مرثیے دی تاریخ اردو مرثیے کول وی پراݨی ہے، بلکہ اکثر دا خیال تاں اے ہے جو مرثیے دی ابتدا ہے او ملتان کول تھئی ہے تے سرائیکی زبان وچ تھئی ہے، تے بعد وچ اے دہلی تے لکھنؤ تک اپڑی ہے تے اتھاں اردو مرثیے دی ابتدا تھئی ہے۔ لیکن سرائیکی زبان دا رسم الخط نہ ہووݨ تے سرکاری سرپرستی توں محرومی دی وجہ کول سرائیکی گو جیڑھے شعراء ہن، اپݨی شاعری کوں لکھت دے ذریعے محفوظ نہ کر سڳے تے ایندی وجہ کول ہک ٻہوں قیمتی خزانہ ضائع تھی ڳیا ہے۔ ڈاکٹر سید سجاد حیدر لکھدے ہن، جݙݨ امام حسین دے صاحبزادے امام زین العابدین دمشق اچ ڳئے تاں انہاں دی ہک گھر آلی، جنہاں دا تعلق سندھ دے نال ہا، اوں خاتون نے اپݨی مادری زبان قدیم سرائیکی دے وچ ہک مرثیہ لکھ کے امام زین العابدین دی خدمت اچ پیش کیتا ہے۔ امام زین العابدین اے مرثیہ سݨ کے دعا فرمائی ہے، اللہ کریسی تیݙی ایں زبان اچ قیامت تک ذکر حسین تھیندا رہسی۔ امام زین العابدین دی ایں دعا دی تاثیر ہے جو سرائیکی دے بغیر امام حسین دا ذکر تے واقعہ کربلا نامکمل سمجھا ویندا ہے۔ تے سرائیکی مرثیہ واقعہ کربلا کوں پھیلاوݨ دا ہک اہم ذریعہ منا ویندا ہے۔ سرائیکی محروم، مظلوم تے ݙکھے لوکاں دی زبان ہے۔ ایں وجہ کول مظلومیت دا اے واقعہ ایندی پہچاݨ بݨ ڳیا ہے۔ سرائیکی لکھݨ والا شاید ہی کوئی شاعر ایسا ہووے جیں اپݨی شاعری وچ واقعہ کربلا دا ذکر نہ کیتا ہووے۔ کے پی کے اچ ڈیرہ اسماعیل خان سرائیکی علاقہ تے سرائیکی وسیب دا حصہ ہے۔ اتھاں وی سرائیکی مرثیہ، ݙوہڑا، سلام تے نوحہ اپݨی پوری آب و تاب دے نال لکھیندا ریہے تے لکھیندا ویندا پئے۔ ایں علاقے اچ مرثیہ گوئی دی پہلی شہادت میاں محمد بخش تے سید زمان شیرازی دے حوالے نال ملدی ہے۔ بعد اچ ایں روایت کوں جعفر حسین رایت تے صادق حسین جرأت نے اڳوں تے ٹورا۔ 2013 اچ انہاں دے کلام تے مبنی کتاب فانوس رایت دے ناں نال شائع تھی چکی ہے۔ اردو مرثیہ کوں جیڑھی شہرت میر انیس تے میر دبیر دے زمانے اچ حاصل تھئی ہے، او سرائیکی مرثیے کوں اوں شان و شوکت تے عروج 12ویں صدی ہجری توں گھن کے 14ویں صدی ہجری تئیں حاصل رہیا تے اے سرائیکی مرثیے دا سنہری دور آکھا ونڄ سڳدا ہے۔ سرائیکی مرثیے دی تحقیق دے حوالے نال خلش پیر اصحابی دا ناں ہک معتبر حوالہ سمجھا ویندا ہے، جنہاں نے سرائیکی مرثیہ گوئی دے 400 سال تے سرائیکی مرثیہ گوئی دے 500 سال جیہیاں کتاباں لکھ کے مرثیہ گوئی دی تاریخ کوں محفوظ کرݨ دی لازوال کوشش کیتی ہے۔ سرائیکی ادب تے واقعہ کربلا دا ٻہوں گہرا اثر ہے تے تے میݙا خیال ہے کہ جیکر سرائیکی ادب وچوں واقعۂ کربلا کوں کڈھ گھدا ونڄے تاں سرائیکی ادب دے دامن وچ پچھوں کجھ نئیں بچدا۔ ٻہوں شکریہ۔